بسم الله الرحمن الرحیم ولا نکلف و تکلیف نورکو منگا نفسا یو کس لرا الا وسعها مگر مناسب د وس داغه ولدینا و منگ سرا کتاب عمل نامه دا ینطقو چه خبری بکی بالحق پا حق وهم لا یظلمون او پا دی بظلم نشی بل قلوبهم بلکی زرونه د دی فی غمرتن پا غفلت کی دی من هازا د دینا ولهم مودی لرا اعمال نور کارون دی من ذالکا من دون ذالکا ما سوا د دینا هم لها عاملون چه دی وغی لرا کون کی حتی تردی پوری ازا خزنا کل چونی سمونگا مطرفی مست دینا بالعذاب پازاب بانی اذا هم یجعرون نو دا وقت که بدی پریاد کئی لا تجعروا اليوم پریاد مکوئی نن رزا انکم یقینن تاسو مننا طرف زمونگنا لا تنصرون امداد بونکڑی شستاسو قد کانت آیاتی تاکی سراو آیاتون زمان تطلع چلستلی بشو علیکم بتاسو بانی فکنتم وی تاسو علا اقابکم پا پندخ پلو بانی تنکسون پشاتلون کی مستقبرین تکبر کون کی وی بی پدی سرا سامرن کسا خوان ویون کی وی پیغمبر تا تاجرون شاڑ پری خودون کی وی قرآن لرا افلم یدبر القول آیا دی سوچ نکی پا قرآن کی ام جاءهم یا راغلی دیتا ماغسو یا رات لکڑی دیتا غسو لم یاتی آباءهم الاولین شنو راغلی پلارانو دو دیڑن بنوتا ام لم یعرفو رسولهم یا دی نپی جنی دی پیغمبر لرام وهم لہو منکرون نو دی دی دلر ناشنا گڑن کی